حاجی صاحب بازیں وہداں ہیرا لال تولارام ماڑی ءَ جہمنند بوتگ۔ کاروبار ءِ گیشی ءِ سبب ءَ آئی ءَ وتی جاہمنندیں ہند ہم پہ ہمے کاروبار ءَ کارمرز کتگ۔ وت بغدادی سیفی لین ءَ جاہمنند بوتگ کہ مروچی قبضہ مافیا ءَ بید اجازت ءَ مسیت ءُ مدرسہ ءَ بدل کتگ کہ در اسلامی فعل انت ءُ یتیمانی مال ءِ ورگ گناہ انت۔ حاجی صاحب ءَ بیپاری ءُ چاگردی حوالہ ءَ چہ سک دیمروی کتگ کہ آئی ءِ بنیادی سبب آئی ءِ شپ ءُ روچ ءِ جہد ءُ محنت انت۔ آئی ءَ برٹش انڈیا سرکار ءِ زمانگ ءَ چہ بلوچ ءُ بلوچستان ءِ ارزشت ءِ سرا زور پر داتگ۔ آئی ءَ مدام وتی پت ءُ پیروکی ہنکین ءِ یاتاں داشتگ ءُ ہمے سبب انت کہ آئی ءَ وتی مردماں چہ کدی وتی سیادی نہ پروشتگ۔ آ وتی زند ءِ تہا انچیں مردمے بوتا کہ آئی ءَ مردمانی واسطہ انچو کار کتا کہ مروچی آ دنیا ءِ تہا موجود نہ انت، تو آئی ءِ سالروچ ءِ سرا جو استیں بڈے مردم آئی ءَ یات کناں۔ اگاں مردم وتی زند ءِ تہا چشیں کار بکن، انچو کہ حاجی محمد اقبال بلوچ ءَ کتا، تو آئی ءِ کار جو استاں کدی بھی رائگاں نہ رواں، چاہے آ دنیا ءِ تہا بہ بی مہ بی، آئی ءَ جو استیں مردم ہمیشہ یات کناں۔ ما جو اشکتگیں وتی پیروک ءِ بارہ ءَ کہ آ باز زیادہ مردم دوست اور یعنی باز زیادہ پروگریسو سوچ ایر کنوک والا اور یعنی ہرچ ٹائم جو استیں وتی مخلوق، وتی چاگرد ءِ مردمانی واسطہ کار کتگی اور یعنی ہرچ پیم جو استیں وتی پروگریس ءَ جاری ایر کتگی کہ مرچی جو استیں ما اے جاگہ ءَ جو رستگیں سجے ہمائی ءِ بدولت ایں، ہمائی ءِ کاراں، ہمائی ءِ محنت ایں کہ مرچی آئی ءِ نام جو استیں ایک پیم دنیا ءَ زیرگ بی، سجے مردم آئی ءَ یاد ایر کناں، انی بھی ہما جاگہ ءَ جو استیں آئی ءَ وتی بندات کتا، وتی کار ءَ، وتی زند ءَ، مردم انی بھی آئی ءَ ہما پیم ہما شریں الفاظاں یاد ایر کناں۔ اے ہما دور ءُ باریگ ات وہدے پاکستان جوڑ بوہگی ات۔ سیاسی معاملہ تیزی ءِ سرا بدل بوہگا اتاں۔ مردم مسلمان ءُ ہندوانی جتا جتائیں ریاستانی ناما گرگا اتاں۔ انگریز برصغیر ءَ چہ دستکش بوہگا اتاں ءُ ہندوستان ءُ پاکستان ءِ گپ بوہگا ات۔ ہندو یک جتائیں مذہب انت، وہدے کہ مسلمان اسلام ءِ منوگراں۔ آ وہدا سرجمیں مردم ایوکا یکیں گپا پگر کنگا اتاں کہ مسلمان ءِ ارزشت ءَ اسلام مارا اے سبق ءَ دنت کہ ما مسلمان ءُ اسلام ءَ سرجم ءَ ہمراہداری بکنیں۔ یک باہڑ تمرد ءُ نترسیں بلوچ ورنا حاجی محمد اقبال بلوچ چون وتی مسلمان برات ءُ گواراں یلہ بدنت ءُ وتی زند ءَ آباد بکنت؟ آئی ءَ اے سرجمیں جنز ءَ وتی کرد شری ءَ پیلو کتگ کہ مروچی مردم ایشی ءَ تحریک پاکستان ءِ نام ءَ چہ زاننت۔ آئی ءَ بلوچ ءِ بستار ءَ بلوچستان ءِ بچ ءِ ارزشت ءَ وتی کرد ادا کتگ کہ ایشی ءِ تعلیم کرناں چہ دین اسلام ءَ داتگ۔ 23 اپریل 1950 ءَ حاجی صاحب ءَ ہما وہد ءِ سرکار ءِ سرا زور داتگ کہ موجودہ گوادر کہ آ وہد ءَ سلطنت آف عمان ءِ سرکار ءِ ملکیت بوتگ، واتر مکران ءَ ہوار کنگ بہ بیت، پرچا کہ ایشی ءِ راجدپتری ارزشت ہاس انت ءُ اے مدام بلوچانی سرڈگار بوتگ، پمیشکا عمان ءَ آئی ءِ قیمت ادا کنگ بہ بیت ءُ مکران ءَ گوں ہوار کنگ بہ بیت۔ اے درگت ءَ آئی ءَ یک سرجمیں نمدی یے نبشتہ کتگ کہ راجدپتری حساب ءَ ہاسیں ارزشتے داریت۔ آئی ءِ اے نمدی ءِ روشنی ءَ پاکستان ءِ سرکار ءَ 1958 ءَ گوادر سلطنت آف عمان ءَ چہ واتر بہا زرتگ۔ اے گپ ہم زانگ بہ بیت کہ پاکستان ءِ سرکار ءِ گورا آ وہدا مالی استقامت نہ بوتگ، گڑا حاجی محمد اقبال ءَ وتی ذاتی زر پہ اے کارا پیش کتگ۔ اگاں حاجی محمد اقبال ءَ آ وہدا دانشمندی ءِ درشانی مہ کتیں، گڑا مروچی کشمیر ءِ وڑا گوادر ہم مقبوضہ بوتگ ات۔ کراچی آ وہدا پاکستان ءِ بن شہر ات ءُ تیوگیں چست ءُ ایریانی بنجل ات۔ بلوچانی آبادی سداں سالاں چہ کراچی ءَ موجود انت ءُ اے ہما مردم بوتگ انت کہ آہاں پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد ہندوستان ءَ چہ آیوکیں مسلمانانی کمک کتگ ءُ آہاں اے گپ ءِ احساس داتگ کہ ما شمئے مسلمانیں برات ایں۔ بلوچانی آبادی ءِ گمان ءَ ما اے گپ ءَ چہ ہم جت کنیں کہ حاجی محمد اقبال بلوچ ءَ یک شل ءَ 2 سال ءَ 1957 ءُ 1958 ءَ کراچی میونسپل کارپوریشن ءَ فادر آف the city بوتگ کہ ایشی ءَ شہر ءِ میئر ہم گوشنت۔ اے تیوگیں دزگٹی ءُ اگدہاں ابید بلوچستان ءَ گوں ہمگرنچ بوتگ۔ نہ ایوکا اود ءِ ہمک روچ ءِ کارمرزی سپلائی برجاہ داشتگ، بلکہ چاگردی ءُ سیاسی وڑا ہم اودا سرجماں دلگوش بوتگ۔ آ زمانگ ءَ مہلوک ءَ زری راہ پہ رو آہ ءَ کارمرز کتگ، پرچا کہ دگ نہ بوتگاں۔ اے درگت ءَ 1954 ءَ وہدے بلوچستان اسٹیٹ یونین زانگ بوتگ ات، آ وہد ءَ آئی ءَ آر سی ڈی ہائی وے تعمیر ءَ بہر زرتگ۔ حاجی اقبال ءَ کجام نہ کجام وڑے ءَ بلوچستان ءِ مہلوک ءَ آسراتی دئیگ ءِ واستہ جہد کتگ کہ چریشی ءَ اشانی رابطہ ملک ءُ دنیا ءِ ایدگہ شہراں گوں بہ بیت۔ اے درگت ءَ آئی ءَ مکران ایوی ایشن ءِ بنشت ایر کتگ ءُ گونڈیں بالی گراب کہ آئی ءَ سیسنا گوشنت، سیسنا ءِ سروس بندات کتگ۔ لہتیں وہد ءَ پد اے سروس محدود مارگ بوت، گڑا آئی ءَ پاکستان انٹرنیشنل ایئر لائن بزاں کہ پی آئی اے ءِ جنرل سیل ایجنسی حاصل کت ءُ بازیں شہراں بالی پٹ ءُ انفراسٹرکچر ءِ ادارہانی سرجم ءَ کمک کتگ ءُ آئی ءِ کمپنی نیشنل ایکسپریس لمیٹڈ پاکستان ءِ دومی نمبر ایئر لائن آپریٹر جوڑ بوت، پرچا کہ اولی آپریٹر پی آئی اے وت بوتگ۔ اے وڑا بلوچستان ءِ یک باز مزنیں بہرے مردماں بالی سفر ءِ آسراتی رستگ ءُ بازیں روچانی سفر لہتیں منٹاں سرجم بوتگ ءُ مہلوک ءَ پہ روزگارے ہم جوڑ بوتگ۔ حاجی صاحب ءَ وتی وڑا انچیں گامگیج زرتگ کہ پدمنتگیں دمگاں روزگار ءِ موہ کشتگ۔ کہ مارا داں یاد بی کہ گوادر ءَ، پسنی ءَ، ایتی تربت ءَ، مکران ءِ ایریا پی آئی اے جہاز کہ بنگیج بیتگاں، اے ہمائی ءِ کارنامہ ایں۔ و آ زمانگ ءَ پی آئی اے کرایہ باز سستا بیتا و مردماں بیمارے دگہ تکلیفے بیتا، آئی ءَ آ مردماں ایشی ءَ چہ کمک رستا، اے حاجی اقبال ءِ کارنامہ بیتا۔ حاجی اقبال ءَ پی آئی اے ایجنسی زرتا، پی آئی اے ایجنسی کہ گون بیتا، آئی ءَ اورماڑہ، پسنی، گوادر، جیونی، تربت، پنجگور، ہر جاگہ ءَ آئی ءَ وتی وتی دفتر پچ کتگاں، آفیس پچ کتگاں، زمین زرتا، جاگہ زرتا، پراپرٹی زرتا۔ اے تمامیں چیزاں گوں مقصد اش انت کہ حاجی اقبال پوریں مکران ءَ گون بیتا گوں۔